چئو سبحان الله. او جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، مولا ان جي گهر کي آباد ڪندو آ. جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، مولا ان جي گهر. ها جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، مولا ان جي گهر کي آباد ڪندو آ. هو جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، مولا ان جي گهر کي آباد ڪندو آ. او رب ان جي گهر کي آباد ڪندو آ. او ميلاد ڪنداسين آباد ٿينداسين. اسان روز ڪنداسين هر سال ڪنداسين. جيڪو مديني جي ها جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، مولا ان جي گهر کي آباد ڪندو آ. او رب ان جي گهر کي آباد ڪندو آ. هو پڙهي ڏٺو آ قرآن آهي چٽو فرمان. هو پڙهي ڏٺو آ قرآن ها پڙهي ڏٺو آ قرآن آهي چٽو فرمان. منهنجي نعمت جو بندا ڪيو سدا شڪران. جيڪو هو جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، مولا ان جي گهر کي آباد ڪندو آ. ٻئي هٿ مٿي کڻي سبحان الله. ها جيڪو مديني جي ها جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، مولا ان جي گهر کي آباد ڪندو آ. او مولا هو مولا هو مولا ان جي گهر کي آباد ڪندو آ. ميلاد ڪنداسين آباد ٿينداسين، اسان روز ڪنداسين هر سال ڪنداسين. او مون کي ٻڌايو ضرور ڇالي جناب حضور. ويٺا اولا ڇو؟ ها مون کي ٻڌايو ضرور، ها مون کي ٻڌايو، ٻئي هٿ مٿي، ها مون کي ٻڌايو ضرور، ها مون کي ٻڌايو ضرور ڇالي جناب حضور. رکيا سومر جي ڏينهن روزا آقا پرڻو. او مون کي ٻڌايو ضرور، ها مون کي ٻڌايو ضرور ڇالي جناب حضور. رکيا سومر جي ڏينهن روزا آقا پرڻو. اهو عقيدو به، ها اهو عقيدو به وهم کان آزاد ڪندو آ، مولا ان جي گهر کي آباد ڪندو آ. او مولا ان جي گهر کي آباد ڪندو آ. جيڪو مديني ها جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، مولا ان جي گهر کي آباد ڪندو آ. او رب ان جي گهر کي آباد ڪندو آ. ها اسان عزيز ميرا هي سڀاڻي سدائين چئو سبحان الله. ها اسان عزيز مهراڻ پيا ڪنداسين واکان. ها اسان عزيز مهراڻ پيا ڪنداسين واکان. جيڪو ملهائي نه عيد اهو منافق آ. ها اسان عزيز مهراڻ، اسان عزيز مهراڻ پيا ڪنداسين واکان. جيڪو ملهائي نه عيد اهو منافق آ. سچو سميرا سدائين، هو سچو سميرا سدائين زنده باد ڪندو آ، مولا ان جي گهر کي آباد ڪندو آ. او رب ان جي گهر کي آباد ڪندو آ. ميلاد ڪنداسين آباد ٿينداسين، اسان روز ڪنداسين هر سال ڪنداسين. جيڪو مديني ها جيڪو مديني جي ها جيڪو مديني جي سائين جو ميلاد ڪندو آ، مولا ان جي گهر کي آباد ڪندو آ. او مولا ان جي گهر کي آباد ڪندو آ. ميلاد ڪنداسين آباد ٿينداسين، اسان روز ڪنداسين هر سال ڪنداسين.